مشرق وسطی ءِ کشیدہ جاورحال ءِ نیام ءَ چینی صدر شی جن پنگ ءَ چار ہاسیں تجاویز پیش کتگ ءُ زوت جنگ بندی ءِ لوٹ کتگ۔ چینی وزارت خارجہ ءِ گوشگ انت کہ صدر ءَ زوت جنگ بندی ءِ لوٹ ءَ ہوار وتی تجاویز ءَ شہریانی ترجیحی بن ءَ تحفظ یقینی جوڑ کنگ، مذاکرات ءُ مکالمہ ءِ بندات ءَ بنیادی راہ ءُ میان استمانی برادری ءِ امن ءِ واستہ کوشست برقرار کنگ الم قرار داتگ۔ جیکب آباد ءِ نزیک نیل واہی ءَ چہ داؤ جامپور ءَ روکیں آروسیانی ٹریکٹر ٹرالی چپ بوتگ۔ ویل ءَ چک ءُ زالبول ءَ ہوار 25 ءَ چہ گیش مردم ٹپی بیتگ، ہما کہ زوت نزیکیں نادراہجاہ ءَ سر کنگ بیتگ انت۔ پولیس ءِ ردا ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ، جبکہ ویل ءِ آماچیں مردم میرالی برادری ءَ چہ سیادی ایر کنوکی بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ قومی ہزانگ ءَ چہ 4 بلین ڈالر ءِ بار کم کنگ ءِ واستہ پی این ایس سی ءِ بیڑہ ءَ لیز ءِ سرا بحری جہاز ءَ بہا زورگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ پاکستان نیشنل شپنگ کارپوریشن ءِ جائزہ دیوان بیتگ۔ دیوان ءِ نیام ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ پی این ایس سی ءِ بیڑہ ءَ بحری جہاز کم بوگ ءِ سبب ءَ زری راہ ءَ تجارت ءِ سرا قومی ہزانگ ءَ چہ سالانہ 4 بلین ڈالر ءِ قیمتی زرمبادلہ ہرچ کنگ بیگ ءَ انت۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ دو ٹوک جار جتگ کہ آیوکیں مالی سال ءِ بجٹ ءَ ہچ وڑیں ٹیکس ایمنسٹی اسکیم ہوار نہ بیت۔ حکومت ءِ توجہ ٹیکس نیٹ ءَ وسعت دیگ ءُ نظام ءَ شفاف جوڑ کنگ ءِ سر ءَ انت، پرچا کہ ٹیکس چھوٹ ءُ رعایت ءِ وھد نوں ہلاس بوتگ۔ رپورٹ ءِ ردا پارلیمانی کمیٹیز ءَ پیٹرولیم مصنوعات ءِ سرا کاربن لیوی جنان ءَ حکومتی تجاویز ءَ مہلوک ءِ سرا بلاجواز بوجھ قرار دیان ءَ رد کتگ۔ بنجاہی وزیر پیٹرولیم علی پرویز ملک ءَ روس ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ توانائی، معدنیات ءُ ایدگہ پڑ ءَ شراکت داری گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ وزیر پیٹرولیم علی پرویز ملک ءَ روس ءِ عالمی اقتصادی ءُ توانائی رہشون ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ علی پرویز ملک ءَ اعلی سطح ءِ پینل سیشن ءَ منرلز ءِ پڑ ءَ انقلابی اصلاحات دنیا ءِ دیما پیش کنان ءَ گوشتگ کہ پاکستان ءَ معدنیات ءِ پڑ ءَ سرمایہ کاری ءِ واستہ اصلاحات کتگ۔ پاکستان ءَ مون سون سیزن بندات بیتگ ءُ آیوکیں سئے روچ ءِ نیام ءَ ملک ءِ جتائیں بہر ءَ ہور ءِ پیشگوشی کنگ بیتگ۔ سندھ، پنجاب، کے پی کے ءِ بازیں دمگاں مون سون سیزن بندات بوگ ءَ گوں گرمی ہلاس بیگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان، پنجاب، خیبر پختونخوا، گلگت بلتستان ءُ کشمیر ءَ ہم ہور ءِ رد برجاہ انت۔ ایران ءِ سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءَ وتی بیان ءَ گوشتگ کہ زائنسٹ دشمن ءَ سزا دیگ ءِ عمل برجاہ انت۔ ایران ءَ یک رندے پدا اسرائیل ءِ سرا میزائل ارش کتگ، چریشی ءِ آسر ءَ جنوبی اسرائیل ءِ دمگ بیر شیبہ، دیمونا، بیر سبا ءُ مضافات ءَ مزنیں تاوان بیتگ، جبکہ پنچ مردم ٹپی بیتگ۔ اسرائیلی فوج ءَ ایران ءِ نیمگ ءَ چہ کتگیں ارش ءِ تصدیق ہم کتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ واشنگٹن ءَ سینئر اسکالرز، تجزیہ کار، پالیسی ماہرین ءُ میان استمانی میڈیا ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دمگی میان استمانی جیڑہ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ فیلڈ مارشل ءَ پاکستان I T, زراعت، معدنیات، قدرتی وسائل ءُ سرمایہ کاری ءِ وسیع موہ ءِ سرا عالمی شراکت داری ءِ کمک ءِ دعوت داتگ۔ تو گورنمنٹ کی جو کمیٹی تھی، ان کے ساتھ بلوچستان گرین الائنس کی کمیٹی نے مذاکرات کا ایک دور شروع ہوا۔ ان میں دو تین چیزوں پہ جو بالکل سر دست بجٹ کے ساتھ ان کا تعلق تھا، اس پہ ہمارے اور ان کے درمیان یہ انڈرسٹینڈنگ بن گئی تھی کہ وفاق کی طرز پر جو ہے ہم یہ ایڈہاک ریلیف الاؤنس بھی دیں گے اور ڈی آر اے بھی ہم اسی طرز پر دیں گے۔ گزشتہ فیز کے اندر ہمارے کوئی 10% ہمارا ایک ڈی آر اے ریمیننگ تھا گورنمنٹ کے اوپر۔ انہوں نے کہا کہ اس ڈی آر اے کو باقی جتنی بھی آپ کے چارٹر آف ڈیمانڈ کے اندر جو ایشوز ہیں، ان کو ایک کمیٹی کے اندر ہم ڈالیں گے اور اس کمیٹی کو فی الحال ہم بجٹ کے سیشن کے اندر ہم اس کو اناؤنس کریں گے۔ اور یہ وعدہ کیا گیا تھا کہ بجٹ سیشن کے اندر یہ تمام چیزیں ریفلیکٹ ہوں گی، لیکن جب بجٹ اجلاس ہوا تو وہ چیزیں بجٹ سیشن کے اندر نہیں تھیں۔ بلوچستان گرینڈ الائنس ءِ جار ءَ پد تیوگیں صوبہ ءَ زہرشانی برجاہیں، کارگس، اسکول، اسپتال کبل جنگ بوتگ۔ زہرشانی کنوکیں ملازمین سرکاری پالیسی مہلوک دژمن قرار داتگ ءُ لوٹ کتگ کہ پگار ءُ پنشن ءِ گران نیادی حساب ءَ گیشی کنگ بہ بیت۔ ناشرکاری گرودار آمیدگس بلوچستان ترمیمی ایکٹ 2025 بلوچستان ہائی کورٹ ءَ چیلنج کنگ بیتگ۔ درخواست گزار کامران مرتضی ءِ موقف ایں کہ آئینی درخواست ءَ انسانی حق ءُ مفاد چارگ بہ باں۔ آمیدگس ءَ چہ دزبندی کنگ بیتگ کہ انسداد دہشت گردی ترمیمی ایکٹ آئین ءَ بنیادی انسانی حقوق ءَ چہ متصادم قرار دیان ءَ خارج کنگ بہ بیت۔ بلوچستان ہائی کورٹ ءَ پیکا ایکٹ ءِ سرا بنجاہی حکومت ءَ چہ یک ماہ ءِ تہا جوابی لوٹ کتگ۔ آمیدگس ءَ جواب جم نہ کنائینگ ءِ سرا برہمی درشان کتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ بنجاہی نیمگ ءَ چہ ایڈیشنل ءُ ڈپٹی اٹارنی جنرل پیش بوتگاں۔ بنجاہی حکومت ءَ پیکا ایکٹ ءِ سرا جواب جم کنائینگ ءِ واستہ مہلت زرتگ۔ آمیدگس ءَ کیس ءِ سماعت یک ماہ ءِ واستہ معطل کتگ۔ کوئٹہ ءِ دمگ سرکی روڈ ءِ سرا اڈاپٹڈ چک ءِ جائیداد ءِ واستہ دو برات کشتگ۔ پولیس ءِ ردا ملزم ءَ 6 ماہ پیسر دوئیں برات کش کتگ ءُ لوگ ءَ دفن کتگ۔ ملزم ءَ دفنائینگ ءَ پد لوگ باڑہ ءَ داتگ۔ ہال رسگ ءِ سرا پولیس ءَ ملزم عدنان دزگیر کتگ۔ کوئٹہ شہر ءَ پیٹرول ءِ دستیابی جاور ہال ءَ گہتری آہگ بندات بیتگ۔ کوئٹہ ءِ ریفیولنگ اسٹیشن ءِ سرا پیٹرول ءِ سپلائی گہتری آہگ ءَ پد پیٹرول ءِ دستیابی معمول ءِ ردا بوگ ءَ اِنت۔ جتائیں دمگاں پیٹرول دستیاب بوگ ءَ پد رش ءِ آواز ءَ کمی اتکگ۔